بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو اور اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسو۔ اج نا ولاگ کرنے آں جی شروع۔ اج نا ولاگ کچھ اس طرح نا کہ میں اپنی کوئی پرانیاں یاداں تازہ کیتیاں جان تے نال اپنے بھین بھراواں کی دسیا جائے۔ تے میں اس جگہ موجود ہاں، میرے دادا پردادا جناب انہاں نا گھراٹ ہونا سی۔ اے تساں کی نظر آ رہے پتھر، اے اس دور نے لگے، اج تو تقریباً 150، 200 سال پرانے ہوسن، بلکہ اس تو بھی زیادہ اولڈ ہوسن۔ تے اج اساں تساں بھین بھراواں کی کوئی یونیک چیز دساں گے۔ ہن جناب کرنے آں کم سٹارٹ، تے اپروں بارش والا موسم بھی بنیا، تے میں نا ویلے ٹہل لگا سا۔ تے اے جناب تساں کی دسیا، اے دیواراں جناب پتھراں نیاں اس ٹائم نیاں بنیاں، کافی زیادہ پتھر ہن اندر زمین چ۔ اے بھی انشاءاللہ اتھا اساں جگہ بنانی ہے، تے پرانی یاد تازہ کراں گے اس دور نی، اج تو 200، 250 سال پرانی۔ تے اتھے ویسے گھراٹ جیڑا نا، اس کی پنج چکی آخنے نے۔ اے پانیاں نال چلنی سی، او اے گھراٹ اساں اس کی پرانا گھراٹ آخنے آں۔ پھر اس تھوں گھراٹ شفٹ ہویا دوئی جگہ، او وی انشاءاللہ تساں کی ویڈیو دساں گے۔ تے بڑے بڑے دوروں لوک آنے ہونے سن، تے اتھے جناب آٹا پیانے واسطے۔ تے اس تو پہلا جیڑی چکی سی نا، او تساں کی دساں گے۔ پہلا جناب اس جگہ اساں پتھر لاں گے۔ بسم اللہ۔ اے جناب پتھر بڑے بڑے بھارے پتھر نے جی۔ انہاں کی صحیح طرح سیٹ کر لیساں، پتھر اساں کی جی برابر کوئی چاہینے۔ ہن جناب ساڈی جگہ ہو گئی ہے تیار، گول کڑا بنا چھڑیا ہے۔ نال میرے عمر کیمرہ مین تے حسنین بیٹھے ہیں۔ چلو جناب، بڑی وزنی ہے جی، 2 من تے اس طرح وزن ہے، کافی زیادہ بھاری ہے۔ اس کی ہن لے چلیے اپنی جگہ تے۔ ساڈی ہن جگہ تے برابر آ جانی ہے، تکنے آں جیڑی بنائی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن جناب اساں چکی جناب سیٹ کر لیا اپنی جگہ تے، اس کی صحیح سیٹ کر لیا۔ اے تساں اگے پچھے تکنے پتری لگی ہے نا، اے پہلاں جیڑا مٹی نی بنی سی گول، تے مٹی نی پرانی پئی سی اندر سٹور وچ، تے اے کڈی ہے تے او بھج گئی ہے، تے اس کی ریپیئر پھر کیتا سی دوبارہ بورا۔ اے جناب اس نے اندر مٹی لگی ہے، جے گلی ہے، تکو ہاں۔ اے پوڑ ہے جی پتھر جیڑا، اے پتھر بڑا ہی پرانا، اے بھی اولڈ ہے، تقریباً 200 سال، 250 سال پرانا لگے ہے اس کی پتھر، نگوری پتھر ہے۔ اے عام مارکیٹ چ نہیں ہن ملنا۔ اے جناب اساں، اے جیڑا پوڑ اپر والا، اے والا، اے اساں ریپیئر کرنے ساں تے اے گیا سی ٹوٹ، اتھوں تک اے چیرا پیا۔ پھر اساں اس کی بورا اس کی اساں کی ریپیئر کر کے دیتا ہے، اس کی گول کڑا بنا کے نا، تے پھر اس کی اساں ریپیئر کر لیا۔ میں ہاں اپنی یوٹیوب فیملی کی اولڈ یونیک چیز دسی جائے۔ جیڑے پرانے بزرگ نا، انہاں کی تے اس چیز نا پتہ ہوسی، جیڑے اس ٹائم 70، 80 سال، 90 سال نی عمر چ ہوسن۔ اب اس کی اساں سرسوں نا تیل لا لیساں، کیونکہ کافی پرانا ہے نا، تے کڈی بڑے عرصے بعد ہے۔ تے اس کی اساں نا مثلاً پالش کر لواں گے۔ بسم اللہ الرحمن۔ صحیح طرح نا۔ کلی ہے اندر، اس نے اوپر اے پوڑ ٹلسی تے اس نی مدد نال اے پھرسی، اے ہینڈل ہے، یعنی اس طرح پھیراں گے، تساں کی دسنے آں تے اس کی اے بورا بنا کے دتی اساں کی، اس کی آخنے ہونے چھل، یعنی کہ جیلے اس کے اے تھلے پوڑے نے، اے جیڑی کلی وچ لگی ہے نا، اس کی اپر تھلا کرو۔ جے تساں دلیا بنانا ہے، اس کی تھوڑا چک لینا ہے، تے جے تساں آٹا بنانا ہے، تے اس کی تھوڑا تھلا کر چھوڑنا ہے، بریک بن جائے۔ ہن رکھنے ہیں اس نے اپر پوڑ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اپر لا پوڑ۔ اے جناب، ساڈا گیا پوڑ ٹھیک۔ اے دانے صاف کر کے لیندے سن گھروں۔ تے اے سوراخ ہے، اس وچ دانے نال نال پانے جاسن۔ تے نال نال اے پیسنی جاسی۔ کرنے آں بسم اللہ الرحمن الرحیم۔ اس کی پہلاں بھر لیساں صحیح۔ بسم اللہ۔ تے اے تکو اے دلیا جیا کڈن پیا، اے ترے واراں ہون گیاں۔ اک واری جناب اس طرح نا دلیا وچوں نکلے گا۔ تے پھر دوئی واری جناب پھر اس کی وچوں کڈ کے وچ سٹاں گے۔ پھر جناب اے ترے پروسیس ہوسن۔ اے ہے پہلا پروسیس کمپلیٹ ہو جانا۔ اے تکو جناب، اے ادھے ادھے دانے جیہاں مثلاً دلاوا ٹائپ بن گئے۔ تے فیر اس وچ دوبارہ جناب سٹاں گے کڈ کے، فیر اس تو بعد تریا پروسیس ہوئے گا، تاں جا کے آٹا جناب بنسی۔ او جناب ادھر سنہر وی نال لگ گیا، دو جنے لگے آ جناب۔ جیہڑے دلاوا ٹائپ بنے ہیں نا، اے اساں باہر کڈ لیساں۔ انہاں کو دور شور کونی آندا، یاد کونی رہی، تے اساں اسے شاپرے جناب آرام نال جیہڑے ہن دانے دلاوا جیہا کڈ لیساں۔ بسم اللہ۔ اے جناب الحمدللہ اساں جیہڑا دلاوا جیہا کڈ لیا، اے شاپرے چ اساں کڈ لیا جی۔ تے اس کی اگوں کرساں بند پتری نال، تاکہ آٹا جیہڑا نا او ضائع نہ ہوئے۔ اس اپر کوڑے۔ اوئے ہائے، بڑا وزن، بڑا، اے۔ او جناب والا دوبارہ پا لیساں اے دلاوا۔ دووا پروسیس ساڈا جیہڑا شروع ہون لگا۔ نال نال جناب پانے جاساں، نال نال پیسنا جاساں۔ جناب والا، جو جو آٹا پیسن ہون لگیا نا، صحیح بات ہے کہ آٹے نی بہت پیاری خوشبو آ رہی ہے ماشاءاللہ۔ پتہ لگا واقعی آٹا پیسن، اصل آٹا پیسن ہون لگے۔ اس نے نا، میں وی نال بھائی لگساں، چاچو میں وی نال لگساں۔ اس نے وی نال لگے ہیں، دو بندے لگے ہیں تے عمر جناب فلم پیا بنانا۔ آٹا جیہڑا ماشاءاللہ سارا نکلنا شروع ہو گیا۔ اے جناب جیہڑا تریا پروسیس ہوسی نا، فیر صحیح بریک آٹا ہو جاسی انشاءاللہ۔ انشاءاللہ سارے بھین بھراواں کی ویڈیو بہت پسند آوے گی انشاءاللہ۔ دوسرا اور جناب ساڈے نال عمر صاحب وی، عمر بھائی وی آ گئے نے۔ تے ساڈی کافی دیر ہو گئی ہے جناب، آٹا پیسنے آں۔ انشاءاللہ پیس کے بھین بھراواں کی دساں گے۔ اے اساں جناب فیر اپنی یاد تازہ کیتی ہے اپنے دادا پردادا نی۔ انشاءاللہ اتھی گھراٹے اپر بہہ کے ماشاءاللہ جی پورا سیٹ اپ انشاءاللہ اتھا بنا کے پورا یونیک پرانیاں اولڈ چیزاں تساں کی ہور وی انشاءاللہ نیکسٹ ویڈیو چ ملسن۔ ماشاءاللہ جی، اے تکو اساں نا جیہڑا آٹا بننا شروع ہو گیا، لیکن اے جیہڑا کمپلیٹ بنسی نا، او تریے پروسیس چ ہوسی۔ عمر آسان ہے؟ بہت مشکل۔ بڑی مشکل ہے۔ اے جناب ساڈیاں نانیاں دادیاں اس دور وچ پرانے لوگ اس طرح کرنے ہونے سن پہلاں۔ جناب تریا راؤنڈ شروع کر لے آں۔ بسم اللہ۔ تو آٹا نکلسی انشاءاللہ۔ ماشاءاللہ جی، تریے وی نہیں، چوتھے پروسیس جا کے ہویا ہے۔ ترے جنے، تے تاں جا کے ماشاءاللہ آٹا بنیا۔ تے میں نا جی، جیہڑیاں ساڈیاں دادیاں نانیاں سن نا، انہاں کی داد دینا کہ اتنا ہارڈ کم کرنے رہے۔ اس دور وچ لوگ بہت ہارڈ ہے۔ تے یقین کرو، باہواں وی تھکی گئیاں، پھیر پھیر کے چکی۔ ماشاءاللہ جی، جناب تکو ماشاءاللہ کافی محنت مشقت بعد جناب ساڈا آٹا گیا پیس، ماشاءاللہ سفید چٹا تکو۔ ماشاءاللہ۔ اس طرح ہے نا؟ یہ ٹاکی تھی۔ جناب، آٹا لے جاساں، گھر اس نی بنواساں روٹی تے کھاساں، مزہ ہی آ جاسی انشاءاللہ۔ ماشاءاللہ جی، کو آٹا پیس لیا اساں چکی وچ، تے اک تے پرانی یاد اساں تازہ کیتی ہے۔ یہ یقیناً میرے بھین بھراواں کی ویڈیو پسند آئی ہوسی۔ تے باقی جڑا ہے، اس دور وچ کس طرح لوک محنت کرنے سن، محنت کر کے جناب اپنا سسٹم چلایا سی، اس دور وچ چلنا سی۔ تے اج کل تے تساں کی پتہ، اج کل دے دور وچ مشینری آئی ہے، یعنی کہ دانے صاف کرنے والی بھی تے آٹا پیسنے والی مشین جڑی ہے نا، او کروڑا کھڑنے گھروں دانیاں نا، تے کوئی 5-6 منٹ لگنے تے آٹا پیسن جانا۔ اس دور وچ مائیاں جڑیاں ساڑیاں دادیاں پردادیاں نانیاں جڑے اتنا ہارڈ کام کرنے رہے نا، یقین کرو اساں تقریباً گھنٹہ ڈیڑھ لا چڑھیا ہوسی تے تاں جا کے اساں کول اے آٹا پیسن ہویا۔ تے ہن اج کل تے مشیناں دوئیاں وی آ گئیاں تے روٹی آلیاں پیڑاں بناؤ تے روٹی بن جانی ہے۔ تے اس ٹائم اس طرح محنت کر کے لوک جناب اپنا گزارا کرنے سن۔ نال اس دور وچ جناب سارے جتنے بزرگ ہونے سن، مائیاں بزرگ کٹھے ہو، اک گھر بہنا یا اک مائی لگی ہے کوئی آٹا پیسن تے دوئی مائی آ گئی ہے جناب، اس کو بہہ کے گپاں لانیاں، سارا کوئی سسٹم، او دور بڑا اچھا سی۔ تے ہن اج کل نا دور تے کسے کول ٹائم ہی کوئی نہیں۔ ویڈیو بنانے نا یہی مقصد سی۔ اگر ویڈیو پسند آوا ہے تو لائک، شیئر، سبسکرائب ضرور کرنا ہے۔ اللہ حافظ۔